Û mêvanek me heye ew jî Doktor Mihemed Omer Mewlûd şarazadê warê destûrî de ê li Hewlêrê ye. Doktor careka dî tu bi xêr bî eger dengê min heye vê carê doktor? Deng tewaw e? Belê cumlê te belê belê. Baş e, zor baş e. Zor be xêr bî. Em ê basî destûr bikin peywendî destûr li beynî desthilat û hikûmetekanî cuyewazî Iraq û li beynî hikûmetî Herêmî Kurdistan û maf û şayisteyên yên Herêma Kurdistanê û gelê Kurdistanê ta çend pêgîr bûye wek desthilat di van salên borî de hemûan be destûr. بە ناوی خوای گەورە و میهرەبان سڵاو لە بەڕێزتان و سڵاو لە بینەرانی بەڕێزی کەناڵی کوردستان 24. تەبیعی سەبارەت بە پابەندبوونی حکومەتی ئیتیحادی بە دستور ئەوە ئەتوانین بڵێین یەعنی زۆر زۆر لاوازە. حکومەتی ئیتیحادی پاشگەز بۆتەوە لە پابەندبوون بە دستور یەعنی بەڕاستی ئێستا من وەکو شارەزایەکی بواری دستور هەست دەکەم یەعنی تەبعەن ئێمە ئێستا لە عێراق لە 2005 سیستەمی فیدرالیمان پێڕەو کردووە و ئەبێ بە پێی ئەم سیستەمە حکومەتی ئیتیحادی تەعامول لەگەڵ حکومەتی هەرێمی کوردستان بکا بەڵام بەداخەوە حکومەتی ئیتیحادی ئەم دستورەی پشتگوێ خستووە و بە خۆی بە کەیفی خۆی و بە مزاجی خۆی هەڵسوکەوت لەگەڵ هەرێمی کوردستان دەکا و لێرەشدا بەداخەوە مەحکەمەیەکی دانایە بە ناوی مەحکەمەی ئیتیحادی عولیا کەوا فڕی بەسەر دادگا هینەوە نییە و هەر جارێک تەنگاو بێتن بڕیارێک دەرەکەن ئەو بڕیارە بریتییە لە هەموارکردنی دستور. هەموارکردنی دستور تەبیعی لە سیستەمی فیدرالی خۆی ئەبێ هەرێمەکان سەربەخۆ بن لە بواری دارایی و شارەزایانی بواری فیدرالیەت ئەڵێن کەوا ئەبێ لە نیزامی فیدرالی لە سیستەمی فیدرالی ئەبێ هەرێمەکان سەربەخۆ بن لە ڕووی داراییەوە چونکێ ئەگەر سەربەخۆ نەبن و یەعنی دەست چاویان لە دەستی ئیتیحاد بی مەعنای ئەوەی ئیتیحاد بە کەیفی خۆی هەڵسوکەوتیان لەگەڵ دەکا و هەموو جارێک مەجموعە تەنازولاتێکیان پێ ئەکا هەتا دەگاتە ئەوەی کەوا فیدرالیەت هیچ مەعنایەکی نەمینێ. ئێستا لێرە بە قەناعەتی من فیدرالیەت بەرەو ئەو قۆناغە دەڕوا کەوا هیچ قیمەتێکی نەمینێ لەبەر ئەوەی لە تەبعەن لە دەستور چەندەها مادەی گرنگ و چارەنووسساز هەیە بە نسبەتی هەرێمی کوردستان کەوا بریتیە لە مادەی 140 لە مەجلسی ئیتیحاد لە مەسەلەی نەفت و غاز ئەوانە هیچیان جێبەجێ نەکراون ئینجا لێرەشدا سەرباری ئەوەش حکومەتی ئیتیحادی بەوە ڕانەوەستاوە، ئەیەوێ زیاتر هێرش بکاتە سەرمان، ئەیەوێ زیاتر مافەکانمان بخوا و ئەخیری دەیەوێ پەڕوبالمان بکا بمانکاتە پارێزگایەکی لاوازی عێراق. ئەمە تەبعەن بە قەناعەتی من ئەمە تەوەجوه و نیەتی حکومەتی ئیتیحادیە ئەگەر ئێمە ئاگامان لە خۆمان نەبێ. باشە هەمان باس پەیوەندی دستوری پابەند بوون بە ئەو دستورە. فەرەزەن ئەم یانی گەر بڵێن کو کێشەیەکی تەکنیکی بتن ناڤبەرا حکوومەتا فێدرال و حکوومەتا هەرێما کوردستانێ. مافê destûr ya li vêrê çawa dihête parastin û hikûmeta ya federal çend pêgîr e pabendbûn bi van madde û birgeyên destûrî taybet yên Herêma Kurdistanê? Yanî yasa ye ku ew şayiste û mafên herêmê wek bûdce û mûçe bihêne rawestandin an gîrokirin. بە خۆی گیانە بە نسبەتی سیستەمی فیدڕالی ئێمە ئەبێ یەعنی دەولەتەکانی تر یەعنی سیستەمەکانی تری فیدڕالی چونکە 25 ئەزموونی فیدڕالی لە عالەم هەیە لە سەرووی هەموویان فیدڕالیەتی ئەمریکایە تەبعەن لەو دەولەتانە لە ئەغلەبیان ئەوەیە هەرێمەکان سەربەخۆنە لە ڕووی داراییەوە سەربەخۆن یەعنی چاویان لە دەستی ئیتیحاد نییە حکومەتی ناوەندی نییە بۆ ئەوەی پارەیان لە بۆ بنێریتن لەبەر ئەوەی ئێمە فیدرالیەت یعنی ئێمە سیستەمی فیدرالیەتمان وەکوولەی پێڕەو کردووە و هەڵبژاردووە سیستەمی فیدرالیەت بریتیە لە چی؟ فیدرالیەت بریتیە لە دابەشکردنی دەسەڵات و داهاتەکان. باشە di destûrê di destûrê Iraqê de ew ser ew serxwebûn ya ku cenabê te amaje pê dayî di destûrê Iraqê de jî ew serxwebûn bû Herêma Kurdistanê. Ew mafdayê. Belê serbixweyî mafî dawe destûr belam حکومەتی ئیتیحادی پاشگەز بۆتەوە یەعنی ئەگەر هەست یەعنی جەنابت لە فکرت بی ئێمە یەعنی بە نسبەتی یەعنی سەرچاوەی تەبیعیەکان یەعنی وەکو بڵێ سروشتیەکان ئێمە مەسەلەی نەفت و غاز ئەگەر سەیری مادەکانی دستور بکەی ئێمە مادەی 110 111 112 115 ئێمە دەسەڵاتی خۆمان هەیە کەوا ئێمە سەرچاوەکانی خۆمان بەکار بێنین، بەڵام حکومەتی ئیتیحادی بەوە ڕازی نەبوو، شکاتیان کرد لە مەحکەمەی ئیتیحادی و مەحکەمەی ئیتیحادی بێلایەنی خۆی لەدەست داوە، بۆیە لە زدی ئێمە بڕیاری دا، وئیلا ئەگەر دستور وەکو خۆی جێبەجێ بکرێ ئێمە سەربەخۆینە، سەربەخۆ ئیدارەیەمان هەیە ئەگەر دستور جێبەجێ بکرێ، بەڵام بەداخەوە دستور جێبەجێ ناکەن و چەندەها بڕیار دەرچووە لە دادگای فیدڕالی، ئەو بڕیارانە هەمووی بە پێچەوانەی فیدڕالیەتن، بە پێچەوانەی دستورن، بەڵام یەعنی ئیتر ئەوان باڵادەستن و ئێمەش بەڕاستی ئێمەش عەیبمان هەیە، ئێمەش کەموکورتیمان هەیە، کەموکورتیەکانمان بریتیە لەوەی کەوا ئێمە ئێستا یەک یەکگرتوو نینە، هەرێمی کوردستان یەکگرتوو نییە، یەعنی حزبەکان بە تەنیا دەچن لە بەغدا ئیجتیماعات و کۆبوونەوە لەگەڵ بەغدا لەگەڵ لایەنەکانی سیاسی بەغدا دەکەن و ئەمە بەغدا ئەم درزەی یەعنی بەکار هێناوە بۆ ئەوەی هێرش بکاتە سەر مافەکانمان و مافەکانمان مایەپووچ بکا. یەعنی بەڕاستی ئێمە یەعنی بەشێک لەو لەو نەهامەتەی کەوا بەسەرماندا هاتووە، بەشێک لەو کێشانەی کەوا بەسەرماندا هاتووە خەتای خۆمانە. خۆمان یەکگرتوو نینە و ئێمە یەعنی بەخۆمان لایەن هەیە دەچتە بەغدا شکات لە حکومەتی هەرێمی کوردستان دەکا. شکات لە حکومەتی هەرێمی کوردستان دەکا کە ئەوهای کردووە ئەوهای کردووە باشە تەبیعی ئەوان چی بکەن لەو لەو حالەتە یەعنی تەبعەن ئەتوو ئەگەر لە ناو خۆ هەر مشاکلێکت هەبی قەیناکە بەڵام ئەتوو بچی بە دوژمن ئێستا حساب کە دوژمنە لە پێش ئەوان ئەتۆ ئەو شتانە بەحس کەی تەبعەن ئەوانیش تەماح دەکەن و زیاتر یەعنی هەوڵی ئەوە دەدەن کەوا مافەکانمان یەعنی وەکو بڵێ مافەکانمان پێشێل بکەن لێرەدا ئێمە یەعنی پێویستە بەڕاستی زۆر کارتمان لە دەست دا یەعنی من وەکو شارەزایەکی بواری دستور یەعنی هەست دەکەم کە ئێمە زۆر کارتمان لە دەست دا لە 2005 ئەمن ئەندامی لوجنەی دستور بووم زۆر کارتی بە قوەتمان هەبوو ئێمە زۆر یەعنی شتمان پێ دەکرا بەڵام ئستا بە مروری زەمەن ئەو فەترەیە یەعنی بەداخەوە ئەوان زاڵ بوون بەسەرمان و زۆر لە کارتەکانی ئێمەیان سوتاند ئستا ئەوان ئەوان باڵادەستن و شەرتمان بەسە فەرز دەکەن. لێرەدا باشە یانی ئێستا دکتۆر. ئەمە ئەم یاسای بودجەیە کە دەرچووە بەداخەوە یاسای بودجە یانی هەرێمی کوردستانی ڕاست پەڕوباڵ کردووە لەبەر ئەوەی چییە دەڵێ دەبی ئەوە جێبەجێکە ئەوە جێبەجێکە ئەوە جێبەجێکە ئەمجا ئێمە پارەی لە بۆ دەنێرین یانی وەکو شروطی تەعجیزی لە بۆمان دانایە ئەمە یانی لەگەڵ فیدڕالیەت ناگونجێ دوای ئەوە بە نسبەتی ئێمە ئێستا یاسایەکی تر هەیە کە یاسای نەفت و غاز لە پێشمانە بەڕاستی بەڕاستی ئەمە ئاخر وەڕەقەی ئێمەیە ئاخر کارتی ئێمەیە ئەگەر ئێمە نەتوانین ئەوە بەکار بێنین لە مەسڵەحەتی خۆمان و لە مەسڵەحەتی هەرێمی کوردستان و یەعنی جێبەجێ کردنی دستور ئەگەر نەتوانین ئەوە جێبەجێ کەین مانای ئەوەیە ئێمە سەربەخۆیی داراییمان بە تەواوەتی لەدەست دەڕوا و ئەگەر سەربەخۆیی داراییمان لەسەر دەڕوا بڕوا بکە هەموو شتەکانی ترمان لەدەست ئەچێ. باشە دکتۆر. یانی هەرێمی کوردستان لە پێش ئیمتیحانێکی زۆر گەورەیە و تەبعەن وەزعەکەمان ئێستا ئەمڕۆ یانی ئەوان قۆناغ بە قۆناغ دێنە پێشەوە لێمان و دەیانەوێت مافەکانمان یەک بە یەک یانی مافەکانمان پێشێل بکەن بۆیە لێرەدا پێویستە سەرکردایەتی سیاسی کوردستان پێویستە حزبەکانی کوردستان هەست بە مەسئولیەتی نیشتیمانی بکەن یانی واز لە مەسالحی حزبی بێنن واز لە مەسلحەتی حزبی تەنگ بێنن مەسلحەتی نیشتیمان مەسلحەتی کوردستان کەوا سەد ساڵە سەد ساڵە کوردستان شۆڕش ئەکا لە بۆ ئەمڕۆ ئەمڕۆ مافەکانمان بخورێتن و حکومەتی بەغدا ڕاست مایەپوچمان بکا ئەمە بەڕاستی زۆر زۆر ئەستەمە ئەی بەلێ. بەلێ بەلێ دکتۆر محمد عومەر شارەزا دێ وارێ دستوری دا زۆر سپاس بۆ ئامادەبوونە جەنابتان.